درود صمیمی برایتان تماشابینان گرامی قدر. شبکه ماهواره‌ای آسیای مرکزی برنامه اطلاعاتی امروز را برایتان با سرخط مهمترین خبرها پیشکش می‌نماید. در استودیو با شما من ملوین منظرова هستم. اینک متوجه باشید به اخبار جدید روز. حمله مسلحانه به شعبه کارهای داخلی وحدت و کشتار 4 کارمند پلیس. دروغ ملیسا یوکی عمر در حالت مستی ضربه خورده تا به حال در کام قرار دارد. 15 سال زندان برای کشتار جوانی 17 ساله تاجیک در روسیه. آیا تاجیکستان برای صادر کردن محصولات در سطح استانداردهای جهانی برای چین آماده است؟ مشتن نامی تاجیک جهان قربانوف در چمپیونات بوکس آسیا به نیم فینال راه یافت. منابع رسانه‌های خبری در وزارت کارهای داخلی تاجیکستان هلاکت 4 مأمور پلیس و حمله مسلحانه به شعبه امور داخلی شهر وحدت را تصدیق کردند. نام دو تن از این کشته شدگان دلشاد براتوف و نوردین خیروف میباشد. نزدیکان دلشاد براتوف به خبرنگاران گفتند که جسد او صبح 4 سپتامبر به زادگاه شهر کولاب انتقال شده است. این ساکن 28 ساله دهه کارز جماعت زیرکی کولاب شب حمله به شعبه کارهای داخلی شهر وحدت نوبدار بوده است، اما مقامات رسمی تا حال این اطلاع را تصدیق نکردند. وزارت کارهای داخلی تاجیکستان در اظهارات رسمی خود گفت که در پی حمله مسلحانه به شعبه کارهای داخلی شهر وحدت 2 نفر حمله‌گر کشته شده و 3 تن دیگرشان زخمی شدند. دادستان کل تاجیکستان نسبت به حمله مسلحانه بالای شعبه کارهای داخلی شهر وحدت 20 کیلومتری پایتخت پرونده جنایی باز کرده به تحقیقات حادثه شروع نمودند. این حمله ساعت تقریبا 5 سحری 4 سپتامبر رخ داده. مقامات این نهاد قدرتی گفتند که حمله با رهبری ضیاءالدین عبداللهیف از سوی گروه جنایتکاران صورت گرفته است. این حمله از سوی کارمندان مقامات کارهای داخلی زده گردانده شد. در نتیجه ضیاءالدین عبداللهیف و یک همسلکش نابود کرده شد. 3 نفر دیگر این گروه یاره‌دار گردیدند، میگوید دفتر مطبوعات وزارت کارهای داخلی. آیا این حادثه به قضیه عمر باباجانوف که چند پیش از جانب پلیس منطقه وحدت لطوکوب شده تا به حال در بیمارستان قرار دارد ربط دارد یا نه؟ تحلیل‌های منبع و فرصت نشان خواهد داد. فرضیه ها درباره عمر باباجانوف به نهایت زیاد شده است. مقامات امور داخلی شهر وحدت میگوید که عمر باباجانوف نه در نتیجه لطوکوب کارمندان ملیسا بلکه خودش با جایبار افتیده جراحت برداشته است، در حالی که خانواده عمر باباجانوف میگویند که پلیس برای ریش داشتنش پسرشان را لطوکوب کرده است. با گفته ملیسای این منطقه جوان در حالت مستی قرار داشته و وقتی میخواست فرار کند به جایباری بتونی سرازیر شده لط خورد. سعید مومن بویف که همچون ناظر منطقوی فعالیت میکنه روز 3 سپتامبر در مورد این حادثه فرضیه خود را بیان کرد. شب 29/08/2015 سال بود. ما با همراهی وکالتدار اپراتیو عبداللهیف شریف و خوجه سیمرود به بزرگچه گلیسان برای خوردن خوراک شام میرفتیم که در پشت مجسمه هیکل مادر آواز جنجال شنیدیم و رفتیم که در نقطه فروش مشروبات اسپریتی 4 جوان داشتنامه‌های قبیح میگفتند و ما با جای حادثه رفتیم و با آنها فهمیدیم که چی گپ است و آنها با گپ ما گوش نداده ما را داشتنامه حقارت قبیح گفتند. وقتی که ما را فهمیدیم که بیا ماشین دست سوار شب خیزیم بریم، گوش نکرد ما را. خاطر ما دست به گریبان شده، ای کشتاله ما ای کشتامو قبیل کشت و کشتای ما را کند و ما هم راه نزدیک بود. هم راه ماشین مان کردیم، هم ماشین سوده، هم ماشین دست سپارش کردیم با عادل همی شعبه کارهای شهری وحدت آوردیم شد. چه خیلی بود در همون راه می آوردینش؟ در روی ماشین اخورت گویی میکرد، حالت مست بود و همین آدمی زدگی مست با همین بوی عرق برآمدگی بوی ما را همین اخورت کرد. خیلی ما چند در روی ماشین گفتیم ای بچه نکو همین گپو در کار نیست، چی ملیسا شما فلان ملیسا فلان اخورت های همین داشتنامه‌های قبیح میکرد. بعد اومدیم پیش همین شعبه کارهای داخلی ده ای ماشین فرمود خوجه سیمرود. بعد او خوجه سیمرود هم ریشکی هم بدمست فرمود. ما ای طرف فرمودم که هم در پشتی ماشین وجود قفونکی رفته بودم قلیل با پشت زد. با ما گرفتیم ای روی زمین ای کتفوش ما طرف ما گرفتیم، ما طرف خوجه سیمرود گرفت
با همین دروی شعبه کارهای داخلی قسم نوبادری آوردیم اونجا در کتابی با قیدگیری گذروندیم شد در کتابی با قیدگیری گذروندیم با نارکولوگ دکتری همون چرا دکتری همین نوبادر زنگ زدیم اومده برای همون معین کنه که هم در کدام حالت مستی قرار داره با وای اومده در مستی معین کرد حجت گذاری کرد که در حقیقت در حالت مستی سخت قرار داره اسمش نرفته بود اونجا که غلطی داشت ما همون ایدهش کردیم که دیگر خیلی چی نبوده. با گفت پلیس نتیجه این کار و تشخیص نارکولوژی تعداد مشخص الکل را در خون عمر نشان داده است. پس خود طبیب عمر چی نظر دارد؟ خیلی در حالت وزیر وای بیمار خودش دوباره با تاریخ بیماری که اون درج کرده است حالت معاینه سر درجه وزن واسه پوشیده کوساخونه سر و حالت معاینه سر درجه وزن با هم اغمای درجه برای همه یه وزیراجه پیشکیان برای می با همون پریدواریتینی چقدر پیشکی میگن خلاصه پیشکی از سند با پراکتورو پیشنهاد کردیم آیا سو کاری جنایتی آغاز کردن در اساس کاغذی ما وقتی که میبرم میگه دو دل من نه برای دو دل بعد داشتم کلا بایم بار میکنم میگه برام درجه بایم میرسونم بچه من نه پیو میخورن نه آرام میخورد نمازو شامی خون میگشت اما رفیقش حقیقتا دو رفیقش توشتگی بوده اما رفیق بچه که گفته منصور گفته نبره باید نوشیدگی بودم دین پرکاتور ابیستانی دادم بردوشونه خونه بردوشونه. مقامات ناحیه اسفره در نزد جماعت چارکو یک گروه موسیقی تأسیس دادند که از این بعد توی مرکه‌های شادی مردم این موضع با اشتراک همین گروه برگزار می شود. آنها ابراز داشتند که از بس که جماعت چارکو آوازخوان و ارتیست خودی ندارند ما برای کار در این گروه موسیقی هنرمندان را از منطقه‌های دیگر دعوت کردیم. اسام‌الدین خالق و معاون رئیس جماعت چارکو در صحبت با خبرنگاران روز 3 سپتامبر گفت در نزد جماعت انسامبل چارکو تشکیل شده است تا که ساکنان برای کیرا کردن آوازخوان‌ها در توی و مرکه‌هایشان اذیت نکشند. هیئت مشاوره پرونده جنایی دادگاه ولایت روستاو روسیه روز 2 سپتامبر اندری گولویچ یک ساکن 20 ساله شهر روستاو را با جرم کشتار بهرمانه یک شهروند 17 ساله تاجیکستان را در زمینه عداوت قومی تحریق عداوت قومی و نژادی با نشر مواد پورنوگرافی به 15 سال زندان محکوم کردند. اندری گولویچ بنا به حکم دادگاه روز 2 اکتبر سال 2014 در محله تمیرینکوی شهر روستاو با یک نورس 17 ساله از تاجیکستان که همراه با دو دختر همسبقش سیر و گشت میکرد مورد مناقشه شد. او را در زمینه عداوت قومی چند کار زده است. این نورس تاجیک بر اثر زخم‌های برداشته در جای حادثه هلاک شد. دادگاه ولایت روستاو گولویچ را بر اساس 3 بند کودکس جنایی روسیه بند ال قسم 2 ماده 105 کشتار در زمینه عداوت قومی، ماده 282 تحریق عداوت یا دشمنی در زمینه قومی و نژادی و پس زدن شأن و شرف انسان با ماده 242 نشر غیرقانونی مواد با تفسیر پورنوگرافی نابالغان گناهکار شناخت. اندری گولویچ اکنون با حکم دادگاه 15 سال آینده را باید در محبس نظام شدید سپری کند. تماشابینان عزیز، حالا فرصت خبرهای دیگر منطقه با طور کوتاه پیشکش شماست. یک پیرزن سالخورده در ناحیه قونچی ولایت سوغد مبلغ 16 سال برای حج جمع کرده اش را صرف بنیاد پول دهه اشان کرده است. در شهر اوفای باشقردستان روسیه در یک خانه 3 حجره بیش از 800 مهاجر خود را به قید ماندند. بنا به نوشته رسانه این کشور این مهاجران از تاجیکستان و دیگر کشورها بودند که برای با قید جای زیست ماندن در این خانه 2000 روبل روسی پرداخت کردند. شیخ عبدالعزیز آلی شیخ مفتی اعظم عربستان سعودی فیلم ایرانی محمد اور رسول را یک کار زشت و ضد اسلام خواند. مفتی اعظم عربستان سعودی و رئیس هیئت علمای آن اعلان کرد که نمایش این فیلم ایرانی شرعاً کار ناجایز بوده، از انتشار و تماشای آن مردم باید دوری گزینند. بر اثر سوختار در فرودگاه دمدیدوی شهر مسکو پرواز 3 هواپیما که در مسیر مسکو دوشنبه مسکو کولوب و دوشنبه مسکو پرواز می‌کردند به تأخیر افتاده است.
бино ба иттилои фурудгоҳи Домодедов бояд ҳавопаймои ширкати Сомон Эйр соати 12:00 бо вақти Москав ба самти Душанбе ва як тайёраи дигар соати 9:30 ба вақти Москав аз пойтахти Русия ба шаҳри Куло парвоз мекард. сӯхтор дар фурудгоҳ ба парвози саривақтии 50 ҳавопаймо ба самтҳои гуногун халал эҷод кардааст. ҳикматулло сайфуллозода узви раёсати ҳолии ҳизби наҳзати исломии тоҷикистон мегӯяд огоҳиномаи вазорати адлия мавриди баррасиву омӯзиши роҳбарияти ҳизб қарор дошта ба он посух дода мешавад. ҳикматулло сайфуллозода мегӯяд агар мақомоти судӣ тасмими қатъи фаъолияти ҳизби наҳзати исломии тоҷикистонро содир кунад рӯзе хоҳад омад ки дубора онро барои фаъолияти ҳизб иҷозат бидиҳад. 2 сентябри соли равон дар мулоқоти сарони ду кишвар дар Пекин Си Ҷинпин президенти Чин аз сифати меваву сабзавоти Тоҷикистон сухан ба миён овард. раиси давлати Чин бо таваҷҷӯҳ ба мева ва сабзавоти тоза бахусус меваҳои хушки Тоҷикистон ибрози итминон кард ки барои онҳо ва соири маҳсулоти тозаи кишоварзӣ аз кишвари мо дар бозорҳои Чин ҷойи фурӯш боз хоҳанд шуд. Вай ҳамчунин изҳор дошт ки кишвараш омода аст бо Тоҷикистон як минтақаи озоди тиҷоратӣ дошта бошад. сарвари Чин зид нест ки меваҷоти Тоҷикистон ба бозорҳои ин кишвар роҳ ёбад. то ба имрӯз асосан Тоҷикистон эҳтиёҷманди себу нок ва меваҳои хушки Чин буд ва ҷои пинҳон кардан ҳам нест ки ҳатто имрӯз ҳам бозорҳои кишвари мо бидуни ин меваҳо нестанд. Тоҷикистон содиркунандаи аслии маҳсулоти кишоварзӣ ба хориҷ ба шумор меравад. ҳарчанд кишвари меваҳои лазиз шуморида мешавад вале маҳсулоташро барои содир кардан дар сатҳи стандартҳои ҷаҳонӣ омода намекунанд. Си Ҷинпин дар мулоқот бо ҳамтои тоҷикаш ҳарфи дипломатии дилгармкунанда гуфтааст ва ё ин воқеият аст ки интизориҳо дорад. ҷаҳон Қурбонов мушзани номии тоҷик дар чемпионати Осиё дар давраи нимфиналӣ бо намояндаи Қазоқистон вориди сабқат мешавад. бино ба иттилои Кумитаи Олимпияи Тоҷикистон, ҷаҳон Қурбонов дар чемпионати Осиё оид ба бокс, ки дар Таиланд идома дорад, дар вазни то 91 килограмм рақибонаш аз Корея ва Покистонро шикаст дода ба давраи нимфиналӣ роҳ ёфтааст. ин варзишгари тоҷик 4 сентябр бо намояндаи Қазоқистон ба майдон мебарояд. дар ҳолати пирӯз шудани варзишгари тоҷик ӯ барои унвони қаҳрамони Осиё талош хоҳад кард. агар шикаст хӯрад барандаи медали биринҷии мусобиқот мешавад. дар мусобиқаи қаҳрамони Осиё дар Бангкок 188 варзишгар аз 28 кишвар ширкат дорад ки ин дар таърихи сабқати қиттавӣ шумораи рекорд дониста мешавад. дар вазни зери 91 килограмм 13 варзишгар ширкат доштанд. дар Кумитаи Олимпия мегӯянд ки ба ҷуз Ҷаҳон Қурбонов дигар мушзанҳои тоҷик аз ҳаққи идомаи мубориза барои медалҳо маҳрум шуданд. варзишгароне ки дар ин мусобиқа ҷойи аз 1 то 7ро ишғол мекунанд ба ҳаққи ширкат дар мусобиқаи қаҳрамонии бокси ҷаҳон мушарраф мешаванд. тамошобинони гиромӣ, ин буд чанд хабари муҳими рӯз ки бароятон пешкаш намудем. то бахшҳои навбатии барномаи имрӯз дар амони худо бошед. хайр.